جۇڭگودا، داۋامىنى ئاڭلايسىلەر لېكسىيەمىزنىڭ ۋەتەندىشىم. جۇڭگودا دۆلەتمەنلەر سىياسىتى يەنە بىر قېتىم باش كۆتۈردى. مۇناسىۋەت تورى كاپىتالىمۇ باش كۆتۈردى. دۆلىتىمىزدە قانداشلىق سىياسىتىنى تازىلاشنىڭ قىيىنچىلىق دەرىجىسى ئىنتايىن ئېغىر. بۇ ئەمدى نېمە بولۇشى كېرەك؟ يەنە بىر قېتىملىق يېڭى قۇللارنى ئازاد قىلىش ھەرىكىتى بولۇشى كېرەك. بۇ ھۆرمەتلىك قۇللار بەلكى ئۆزىنى ئازاد قىلغۇچىلارنى ئۆلتۈرۈشى مۇمكىن. قالتىس گەپكەن ھە ماۋۇ. بۇ ھۆرمەتلىك قۇللار بەلكى ئۆزىنى ئازاد قىلغۇچىلارنى ئۆلتۈرۈشى مۇمكىن. دىققەت ۋەتەندىشىم، بۇ ھۆرمەتلىك قۇللار بەلكى ئۆزىنى ئازاد قىلغۇچىلارنى ئۆلتۈرۈشى مۇمكىن. مەسىلەن، 20-يىللاردا ئابدۇقادىر داموللامنى ئۆلتۈرگەندەك، 30-يىللارغا يېقىن مەمتىلى تەۋپىق ئەپەندىنى ئۆلتۈرگەندەك، يەنە شۇ 30-يىللاردا ئابدۇخالىق ئۇيغۇرنى ئۆلتۈرگەندەك، بۇ قۇللار ئۆزىنى ئازاد قىلىدىغان ئادەملەرنى ئۆلتۈرۈشى مۇمكىن. 18-، مېنىڭ يازغانلىرىم يۈكۈنۈپ ئولتۇرۇپ، تازىم بىجا قىلىۋاتقانلارغا سەت كۆرۈنۈشى مۇمكىن. ھوقۇقلۇق كىشىلەرگە تايىنىپ رەھبەر بولۇۋاتقانلار، ھوقۇقدارلارغا تايىنىپ باي بولۇۋاتقانلار، ھوقۇقدارلارغا تايىنىپ ئالىم، ئاكادېمىك، سەرخىل بولۇۋاتقانلارغا مېنىڭ يازغانلىرىم سەت كۆرۈنۈشى مۇمكىن. كۆرۈڭلارما. ھوقۇقدارلارغا تايىنىپ دوكتور، پروفېسسور، ئاچتى، چاچتى بولۇۋاتقانلار. جۇڭگودا مانا مۇنداق كىشىلەر دەيدۇ. بولۇۋاتقانلارغا مېنىڭ يازغان يازمىلىرىم ناھايىتى سەت كۆرۈنۈشى مۇمكىن. نىقابنى يىرتىپ تاشلىساڭلا ئالدىڭدا دەرھاللا ھازىر بولىدىغىنى كوچا لۈكچەكلىرىدۇر. دېمەك، ھېلىقىدەك دوكتورلار، ئاچتىلار، پروفېسسورلار، ئۇلار، ئالىملار، باي بولۇۋاتقانلار ۋە ھوقۇقدارلار نىقابنى يىرتىپ تاشلىساڭ، بۇلارنىڭ ھەممىسى كوچىدىكى كوچا لۈكچەكلىرىدۇر. قانداش دۆلەتمەنلەردىن بولالمىساڭ، قانداشلىققا ئىگە دۆلەتمەنلەردىن بولالمىساڭ، بېشىڭدىكى گۈلتاجلارنىڭ رەڭگى دەرھال ئۆزگىرىدۇ. قانداق مەنىلىكمىكەن؟ بۇنداق ئەھۋالدا ئىنساننىڭ يۈكسەك پەزىلىتىگە تايانغىلى بولامدۇ؟ بىلىملىك ئىنسانلارنىڭ بىلىمىگە تايانغىلى بولامدۇ؟ ياق، ياق، جۇڭگودا بۇ مۇمكىن ئەمەس. بىلىملەر ۋەزخانلىق قىلمايدىكەن، سەھنىگە چىقىپ بىلىمسىزلەر ۋەزخانلىق قىلىدۇ. جۇڭگودا پروفېسسورلار، ھەقىقىي مەنىدىكى ئالىملار سۆزلىمەيدۇ، بەلكى سەھنىگە چىقىپ ساقچىلارنى نۇتۇق سۆزلەيدۇ. ھازىر چەت ئەللەردە شۇنداق ساقچىلار ئوتتۇرىغا چىقىۋېلىپ، ئۇيغۇرغا ئىنقىلابچى، ئۇيغۇرغا پاسىبان، ئۇيغۇرغا سىياسەتچى بولۇپ قالدى. ئۇنداق ھالدا ئىنساننىڭ يۈكسەك پەزىلىتىگە تايانغىلى بولامدۇ؟ بىلىملىك ئىنسانلارنىڭ بىلىمىگە تايانغىلى بولامدۇ؟ ئۇلۇغۋار ئىشلارنى ياراتقىلى بولامدۇ؟ بالىلارنىڭ كەلگۈسىنى قۇتۇلدۇرۇپ قالايلى. 19-، ئەپسۇسكى، ھەرىكەتلەندۈرگۈچ كۈچى بولمىغان ئادەت كۈچىگە تايىنىپ، تۈزۈلمە خاراكتېرلىك تەڭپۇڭلاشتۇرۇشنى ئورۇنلاپ كەتكىلى بولمايدۇ. ئۇمۇ ئۈمىدسىزلىككە ئۆزگىرىدىغان ھېلىقى دەقىقىدە ۋەزىر لى كېچاڭ دەرھال لىنىڭ ئۆزگىرىپ قالىدۇ. يەنى جىمجىتلا قاراپ تۇرىدىغان لى كېچاڭغا ئۆزگىرىپ قالىدۇ. ۋەزىر ھۇزۇر ھەرىكەت قىلىدىغان لى كېچاڭ يەنە بىر لىغا ئۆزگىرىپ قالىدۇ. يەنى جىمجىتلا قاراپ تۇرىدىغان لى كېچاڭغا ئۆزگىرىپ قالىدۇ. 20-. ئەگەر جۇڭگو يەنىلا كوللېكتىپ سەزگۈرلۈكنى يوقاتقان بولسا، TPP ۋە TPPنىڭ ماھىيىتىگە ئېتىبار بىلەن قارىمىسا، پان تىنچ ئوكيان ئىتتىپاقى ياكى پان غەربىي تىنچ ئوكيان ئىتتىپاقى رېئاللىققا، پاكىتقا ئايلىنىدۇ. ئامېرىكا دەرھال ھازىر يېڭى تىپلىق سوغۇق مۇناسىۋەتلەر قۇرۇلمىسىنى قۇرۇۋاتىدۇ. بۇ يازغۇچىنىڭ، ئاپتورنىڭ پىكرى جۇمۇ. ئامېرىكا دەل ھازىر يېڭى تىپلىق سوغۇق مۇناسىۋەتلەر قۇرۇلمىسىنى قۇرۇۋاتىدۇ. بىزنىڭ مىللىتىمىزگە قەھرىمان كېرەك. يەنى خەنزۇلارغا، خىتايلارغا قەھرىمان كېرەك. رايىشلىق بىلەن ئىشلەيدىغان ئوقۇغۇچى كادىرلار كېرەك ئەمەس. ياش زىيالىيلار، روھىي جەھەتتە ئورنۇڭلاردىن دەس تۇرۇڭلار. ئورنۇڭلاردىن دەس تۇرۇڭلار. ئۆزۈڭلار ئۈچۈن، ۋەتىنىڭلار ئۈچۈن پۇقرالارنىڭ ھوقۇقىنى قوغداڭلار، دەپ خىتاب قىلدى ئاپتور خىتاي ياشلىرىغا. 21-. بۇ ئەپەندى، بۇ قېتىم شەكلى ئۆزگەرگەن چىئەفكە قانداق قارايسىز؟ بۇ ئەڭ ئاخىرقى مازغاپ ئىقتىساد زىياتىدۇر. مازغاپ ئىقتىساد مازغاپ ئىقتىساد تىپىدۇر. دوللار پايدا ئېلىپ، غەلىبە قىلىپ، چوڭ قېچىش ھەرىكىتىدۇر. 2015-يىل ئېسىڭىزدە بولسا كېرەك. چوڭ كاساتچىلىق ھارپىسىدا ئۇلار نېمە قىلالىدى؟ مەسىلەن، 6-، 7-ئايلاردىكى پايچەك بازىرىنىڭ ھارپىسىدا ئۇلار نېمە قىلالىدى؟ دېدى. 22-. مېنىڭ سۆز ئىبارىلىرىم بەزىلەرنىڭ ئالدامچىلىق، لۈكچەكلىك مەنتىقىسىنى ئېچىپ تاشلىدى. بەزىلەرنىڭ قاتتىق ئېھتىمالغا زورلاش سىياسىتىنىڭ ئاساسىنى تەۋرەتتى. دۆلىتىمىزدە ھوقۇقدارنىڭ دېگىنى دېگەن، پۇلى بارنىڭ گېپى ئوڭ. پۇقرالارنى سۆزلىگىلى قويمايدۇ. سۆزلەيدىغان بولسا، دەرھال قالپاق كىيگۈزىدۇ. 23-. بەزىلەر قايتا-قايتا ئاگاھلاندۇرۇش بېرىپ، بولدى، سۆزلىمەيلى قويدى. سۆزلەۋەرسەڭ ھەممىگە ياخشى بولمايدۇ، دېيىشىدۇ. لېكىن سۆزلىمىسەڭ پۇقرالارغا ئۇۋال بولىدۇ. دۆلەت سابىق سوۋېتلارنىڭ ئىزىدا مېڭىپ، 2-دە 0-لىك نۇسخىغا ئايلىنىپ قالىدۇ. بانكىدىن يەنە ئامانەت قەرز تارقاتساڭ، بانكىدىن پۇل قويۇشنىڭ ئۆزگەرگەن شەكلىنى قوللانساڭ، قويۇۋېتىشنىڭ ئۆزگەرگەن شەكلىنى قوللانساڭ، تەمىنلەش بىلەن تەلەپنىڭ زىددىيىتى بۇرمىلىنىپ كېتىدۇ. خەلق پۇلىنىڭ قىممىتى چۈشىدۇ. قۇتۇلدۇرغىلى بولمايدۇ. كاپىتالغا پايدا ئىزدەپ، ئۆزۈڭنىڭ دۆلىتىنى دەپ نېمە قىلىسەن؟ نېمە دېگەن قىممەتلىك سەرخىللارنىڭ كۆز قاراشلىرى بۇ. مېنى خەتەرلىك دېيىشىدۇ. مەن پەقەت دۆلەت دۇچ كەلگەن خەيم-خەتەرنى كۆرسىتىپ بەردىم، خالاس، دەيدۇ ئاپتور لۇ جىۋەن. 24-. بولدىلا، مەن ئېنىق سۆزلەپ قويدۇم. دوستلىرىم، قولۇڭلاردىكى بايلىقنى توغرا بىر تەرەپ قىلىڭلار. ماكرولۇق تەڭشەشكە كۈچەپ باقتۇق، ئەمدى ئارام ئالايلى. 25-. ئىقتىساد سىياسىتى توغرىسىدا ئەمدى توختالمايمەن.